ये पूछना ही गलत है कि कहां कहां है उमर, ये पूछना ही गलत है कि कहां कहां है उमर, जहां जहां है गैरत वहां वहां है उमर। ये पूछना ही गलत है कि कहां कहां है उमर, जहां जहां है अदल वहां वहां है उमर। कटा कर गर्दने बतला गए है करबला वाले, कभी बातिल के आगे झुक नहीं सकते खुदा वाले। हसन हुसैन हसन हुसैन शाहज़ादा बई, जन जी शकल मिसले मुहम्मद हुई, पर रखियो कूफ़िन तिन सां वीर, से त शहीदनि जा सरदार थिया। 12 मुहर्रम जी शहादत आहे। मुराद पैगंबर, सौरे रसूल, दामाद अली, अमीरुल मोमिनीन सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु जी शहादत। केड़ो उमर? सब सहाबी मदीने जे मीर जा मुरीद आहिनि, पर हज़रत उमर मदीने जे मीर जी मुराद। सभु पाण आया। मक्के पाक में ॿ माण्हू रहंदा हुआ, बहादुर दलेर। हिक जो नालो अमर हो, ॿिए जो नालो उमर हो। ग़रीब ग़रीब कलमो पिया पढ़नि। पोइ उन्हनि खे कुफारे मक्का, मुशरिकीन मक्का तकलीफ़ूं पिया ॾियनि, मार पिया ॾियनि। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम जन दुआ घुरी, अल्लाह मुंहिंजो इस्लाम ग़रीब आहे, अल्लाहुम्मा अइज़्ज़ल इस्लाम, अल्लाह मुंहिंजे इस्लाम खे इज़्ज़त ॾे, कुव्वत ॾे, ताक़त ॾे। ॿिनि मां हिकु ॾे, या अमर बिन हशाम ॾे या उमर बिन ख़त्ताब ॾे। मां तुंहिंजो दादलो नबी आहियां, अल्लाह दिलनि जा राज़ तूं थो ॼाणे। हरूभरू मुंहिंजो मुतालबो इहो न आहे, ज़िद इहो न आहे त मांखे उमर ख़त्ताब जो पुट ॾे या अमर हशाम जो पुट ॾे। दिलनि जा राज़ तूं थो ॼाणे। अर्ज़ मुंहिंजो आ मौला, चूंड तुंहिंजी आ, जेको तोखे वणे मूंखे ठके ठुके। दिलनि जा राज़ तूं थो ॼाणे, मांखे उहो ॾे जो सुभाणे कोई उन जे मथां उंगश्त न खणे। मदीने जे मीर शाम जो दुआ घुरी, सुबुह जो उमर पियो अचे। साहबी ॾिसी करे चए थो, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुंहिंजा साईं उमर पियो अचे। पाण फरमाई, उमर नाहे, साईं हथ में तलवार आ, अलाए कहिड़ा इरादा आहिनि। उमर थो अचे। लाड़काणे जा ग़ैरतमंद मुसलमानो, मदीने जे मीर फरमाए, पुट उमर नथो अचे, मां मुहम्मद करीम जी दुआ जो जवाब थो अचे। सुभान अल्लाह। ईअं था कयो ॼणो नाड़ीअ खां बंदि आया। अबा मुजावरनि जी जमात न आहे, मुजाहिदनि जी आहे। अबा मुजावरनि जी जमात न आहे, मुजाहिदनि जी आहे। असां त हर वक़्तु दुआ घुरंदा आहियूं, अल्लाह असांखे मौत ॾे, पर शहादत जो मौत ॾे। इहा शहादत कसबी शइ न आहे। मेहनत कयां। साईं मौलाना सनाउल्लाह जतोई साहब असांजे तालके लाड़काणे जा नाज़िम इंतिखाबात, मेहनत कई आलिम थियो। मौलाना मेहनत कई आलिम थियो। हाफ़िज़नि मेहनत कई हाफ़िज़ थिया। कारी साहबनि मेहनत कई कारी साहब थिया। मेहनत सां माण्हू मौलवी थींदो, डॉक्टर थींदो, इंजीनियर थींदो, वॾा वॾा उहिदा दुनिया जा हासिल कंदो। शहादत आला मक़ाम। छो इहे ॿ उहिदा आहिनि अल्लाह पाण वटि रखिया आहिनि, हिकु शहादत, ॿियो नबूवत। रब जंहिंखे चूंडे, शहादत बि अल्लाह जी चूंड आहे। छो त शहीद जे खून जो क़तरो ज़मीन ते किरंदो ई नाहे त अल्लाह शहीद जा सभु ॾोह माफ़ करे, रब पंहिंजो दीदारो कराए डायरेक्ट अल्लाह जन्नत ॾींदो अथई। تنهن جي ڪري مديني جي مير به دعا گهري شهادت جي. حضرت عمر به دعا گهري شهادت جي. نبي سائين فرمايو جنهن کي شهادت جي موت جي تمنا ناهي اهو يهودي ٿي مري يا نصارو ٿي مري. دوستو مديني جي مير دعا گهري الله الله ٻن مان هڪ ڏي. حضرت عمر آيو جيئن جو آيو نه ته گوڏا کوڙي ويٺو. مديني جي مير فرمايس عمر ڪيئن آيو آن؟ چي سهڻا تنهنجي دين ۾ داخلا وٺڻ آيو آن محمد تنهنجو ڪلمو پڙهڻ آيو آن. صحابي سڳورا غريب غريب ويٺا ها. هڪ ٻئي کي ٺوٺيون هڻي چوندا يار مبارڪ اٿئي عمر به اچي ويو. هڪڙي ڏٻرڙي چيو نعري تڪبير. گهڻا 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 سڄي ڏينهن منجهند ماني کاڌي هوندو. شام چانهه به پيتي هوندو، پاپا به، پڪوڙا به. اسان نار الله اڪبر جو آواز اهي غريب پيٽ سان پٿر ٻڌيو آقا جي اڳيان گوڏا کوڙي ويٺا ها. جڏهن الله اڪبر جو آواز بلند ٿيو هو نه مسلمانو مڪي جي جبلن جي چوٽي مان الله اڪبر جو آواز بلند ٿي ويو هو. نعري تڪبير. اهو اهو آواز ته هت به نه ويو هو، جبل جي چوٽي تي ويو هو. ڏاڍيان الله اڪبر چئو. بابا ڏاڍيان الله اڪبر چئو. بابا توهان جي زبان مان مان الله اڪبر جو آواز بلند ٿيڻ ٿو ڏسان. هاء خدا جي ذات جو قسم آ مديني جو مير خوش پيا ٿين، چهرو چمڪي پيو. جبريل آيو، جبريل آيو سهڻا عمر جي ڪلمو پڙهيو آ توهان کي خوشي ٿي. هي ذميداري سان ٿو ڳالهايان، فيس بڪ تي وڏيون بڪواسون ٿيون هلن، وڏي لٻاڙ ٿي هلي، صحابه تي لعن طعن ڪيو ٿو وڃي، صحابه جي شان ۾ گستاخي ڪئي ٿي وڃي، خدا جو قسم آ صحابه لاوارث ناهن، صحابه جا وارث، صحابه جا غلام هر جاء تي موجود آهن، خدا جي ذات جو قسم آ نبي سائين ويٺا آهن، حديث ۾ لکيل آ، علماء جي مجلس آ، جبريل آيو سهڻا عمر جي ڪلمي پڙهڻ سان توهان کي خوشي ٿي آ؟ مديني جي مير فرمايو جبريل! مان محمد ڏاڍو خوش ٿيو آهيان. چيس سائين عمر جي ڪلمي پڙهڻ سان توهان زمين تي خوشي ملهائي آ، اڄ الله جي ملائڪن عرش تي جشن ملهايو. عمر ڪهڙو، عمر ڪهڙو؟ ڪلمو ٿو پڙهي ته ڪعبي جو در ٿو کولي. عمر ڪهڙو؟ زمين تي راء ٿو ڏي ته الله قرآن عرش کان ٿو موڪلي. ڪهڙو عمر؟ چٺي ٿو لکي ته مثل جو نيل درياهه پاڻي ٿو ڏي. گهوڙي تي چڙهيو ٿو وڃي، ڏاچيء تي سوار آ ته بيت المقدس وارا پري کان ڏسي ڪري عمر کي بيت المقدس جون چاٻيون ٿا حوالي ڪن. ڪهڙو عمر؟ هي خدا جي ذات جو قسم آ رات جو غريباڻا ڪپڙا پائي هيئن لٺ هٿ ۾ کڻي سڄي مديني جي گهٽين ۾ پهرو ڏيندو هو. هي عمر آ، هي عمر آ، عمر آ ته عمر آ نه ته موت آ. خدا جي ذات جو قسم آ جنهن. جنهن عمر کي مديني جي مير فرمايو، عمر! دنيا جي اندر ماڻهو مرندا آهن، ڪنهن جي مٿان ڀاء روئندو آهي، ڪنهن جي مٿان چاچو روئندو آهي، ڪنهن جي مٿان دوست روئندا آهن، عمر تون اهو ماڻهو آهين، جڏهن تون دنيا ڇڏيندين نه ته تنهنجي مٿان مان محمد جو اسلام روئندو. هي عمر آهي. سرعام پيا چون، سرعام فيس بڪ تي، فيس بڪ جي ڳالهه نه هلندو، جيڪي به فيس بڪ تي اهي ويٺا آهن بڪواس ٿا ڪن صحابه جي خلاف، سڀ ڪوڙا آهن. الله سچو آ، چئو الله جو قرآن به، الله جو قرآن به. هي ان صحابه جي تعريف هن قرآن ۾ لکيل آ، 18 آيتون ٿئي حضرت عمر سائين جي راء جي مطابق لٿيون هن. هي حضرت عمر معمولي شيء ناهي. حضور فرمايو، انا خاتم النبيين لا نبي بعدي، آئون آخري نبي آهيان، مون کان بعد ڪوئي نبي نه ايندو، اگر مون کان بعد ڪوئي نبي اچي هان ته لو ڪان بعدي نبيا لڪان عمر، حضور فرمايو مون کان بعد جيڪڏهن الله کي نبي ڪرڻو موڪلو موڪلڻو هجي هان ته اهو ٻيو نه هجي هان اهو ئي منهنجو عمر هجي هان. نبي پاڪ صلي الله عليه وسلم صبح جو اٿيا، خواب لڌو اٿو، خواب لڌو اٿو، خواب لڌو اٿو، سائين ها، ٻڌائيندا، حضور صبح سان اٿيا، پاڻ فرمايو مان محمد رات خواب لڌو. چئو محمد جو خواب سچ. سائين فرمايو مان خواب ۾ ڏٺو ماڻهن کي قميصا پاتل آهن، ڪنهن کي قميص هتي سيني تي، ڪنهن کي دن تي، ڪنهن کي گوڏن تي قميصا مان کي پهرياڻ نظر آيا. مان عمر ڏي جو نظر ڪئي ته عمر جو پهرياڻ ايڏو ڊگهو هو جو حضرت عمر پيرن جي ٽڻين تائين حضرت عمر جو پهرياڻ نظر آيو. صحابه چيو، يا رسول الله، خواب جو تعبير ڇا ڳالهه؟ مديني جي مير فرمايو، ان مان مراد آ ته اسلام ڪنهن کي سيني تي به نظر اچي، ڪنهن کي چيلهه تي به نظر اچي، ڪنهن کي گوڏن تي، پر حضور فرمايو، مان عمر کي ڏٺو ته ننهن جي چوٽي کان وٺي وارن جي چوٽي تائين اسلام ئي اسلام. هي عمر آ. دوستو! ماڻهو ٿا چون ته اسان کي اهل بيت سان محبت آ، هنن کي ناهي. هي ديوبندي اهل بيتن کي نه مڃيندا آهن، هي جمعيت وارا علي کي نه مڃيندا آهن. اسان جي هڪ اک صحابه، ٻي اک اهل بيت. اسان صحابه کي ستارا سمجهندا آهيون، اصحابي ڪالنجوم، صحابه ستارا، ۽ اهل بيتن کي ٻيڙي سمجهندا آهيون، ٻيڙي. اسان ائين چوندا آهيون ته اهل بيتن جي ٻيڙي واري محبت واري ٻيڙي ۾ ويهي صحابه کان رستو پڇي هل سڌو جنت ۾ هل. اهل بيت منهنجي مڪي مديني ۾ ڏسي آ نه، هي قرآن منهنجي هٿ ۾ آ نه، نبي سائين جي روضي جي سامهون اکيون ٻوٽي تصور ڪر نه، تصور ڪر توکي ابوبڪر ۽ عمر مٺي محمد سان گڏ جنت ۾ نظر ايندا. اڙي هڪڙو ويٺي ابوبڪر عمر نعوذ بالله نعوذ بالله نقل نه ڪفر ڪفر نه باشد. فيس بڪ تي پيو بڪواس ڪري ته ڪافر ها مسلمان نه ها. ٻڏي مر. ٻڏڻ جو مقام آ. توهان کي شرابي ڀلا پيا نظر اچن، شرابي مومن. شراب پيئي ٿو، مومن آ. ڀنگ جو ڪونڊو پيئي ٿو، مومن آ. وياج کائي ٿو، مومن آ. زنا ڪري ٿو، مومن آ. نماز نه ٿو پڙهي، مومن آ. ادا پوء به مسلمان آ. وياج، رشوت، زنا، چوري، ظلم، اهي سڀ مومن. توهان کي شرابي مومن، ڳائڻا مومن، کدڙا به مومن، سڀ مومن. توهان کي مومن نظر نه ٿا اچن ته مديني جي مير جا سهرا نظر نه ٿا اچن. ٻڏي مرو، ٻڏو، گهوٽا کائو. محمد جا سهرا مومن ناهن، تون مومن؟ چوڏهين صدي جو مومن آ تون؟ جن محمد جي هٿ تي بيعت ڪري مديني جي مير جي سامهون ڪلمو پڙهيو، محمد جي چهري جي زيارت ڪري نبي جي پويان نماز پڙهيو، خدا جو قسم آ ابوبڪر عمر جو مان حضرت عثمان جو حضرت علي سائين جو مان وڪيل ناهيان، 1400 سال اڳ ۾ محمد جي مٿان جڏهن قرآن نازل ٿيو هو نه ته ابوبڪر عمر محمد جي صحابه جو وڪيل الله پاڻ بڻيو هو، قرآن کوليو هي قرآن محمد جي صحابه جي وڪالت ٿو ڪري. چئي ڏي نه سبحان الله. وعظ مان ٿو ڪيان ڊڄي تون ڇو ٿو؟ جيڪا رات زمين ۾ هوندي ٻاهر نه ٿيندي. ها جيڪا ٻاهر هوندي ڪڏهن ماء کي ساهه ناهي جو ماري. ڊڄ نه، صحابه جو شان برملا بيان ڪر. صحابه سان محبت نه ٿئي ته ايمان نامڪمل آ. صحابه جي محبت کان سوا مان توهان کان پڇان ٿو، نبي سائين نماز پڙهي لکڻ وارا ڪير ها؟ نبي سائين ڳالهيون ڪيون لکڻ وارا ڪير ها؟ نٿو چوين سبحان الله. مان توهان کان پڇان ٿو نبي وضو ڪيو ته پاڻي ڀري ڏيڻ وارا ڪير ها؟ نبي جي زندگي لکڻ وارا ڪير ها؟ نبي بدر ۾ ته گڏ ڪير ها؟ نبي احد ۾ ته گڏ صحابه، نبي محمد مصطفيٰ بدر ۾ ته گڏ صحابه، محمد مڪي ۾ ته گڏ صحابه، محمد بدر ۾ ته گڏ صحابه، مٺو محمد خندق ۾ گڏ صحابه، مديني ۾ ته گڏ صحابه. الله ٿو چئي رضي الله عنهم ورضو عنه. الله مان هن کي ڇا ڪيان؟ مان هن کي ڪهڙو دليل ڏيان؟ هڪڙو ماڻهو چئي عبدالجبار سچل قانون نه ايندو، نه ايندو، نه ايندو. وٺ وٺان لڳي پئي آهي، نه ايندو. جلسي تي نه ڇڏينداسين. وڏا وڏا ائين کنيون بيٺا آهن، بابا عبدالجبار نه ايندو. عبدالجبار ته ڦري الائي ڪاٿئون به چئو اسٽيج تي پهچي ويو. هاڻي جيئن وڻئي تيئن وڃي ڪر. عبدالجبار ته پيو واعظ ڪري. عبدالجبار ته اسٽيج تي پهچي ويو. هڪڙو چئي ابوبڪر ههڙو آ، عمر ههڙو آ، عثمان ههڙو آ، جنتي ناهي، تون مٿو هڻي هڻي تنهنجا ابا ڏاڏا پڙ ڏاڏا مري ويا، خدا جو قسم آ ڪجهه نه ڪري سگهيا، ابوبڪر عمر جنت ۾ پهچي ويا، وڃي نظر ڪر ته مٺي محمد سان گڏ جنت ۾ ستا. ڇتو ٿيو آ، مٿو ٿو ڦاٽئي، مرين ٿو، صبح شام ڀونڪين ٿو. هڪ اک صحابه ٻي اک جيڪو حضرت علي المرتضيٰ شير خدا جو گستاخ چئو لعنتي علي جي گستاخ تي امامن جي گستاخ تي. جيڪو اسان جو اهو عقيدو آ، جيڪو مولا علي جو گستاخ آ، جيڪو مولا حسين جو گستاخ آ، جيڪو مولا حسن جو گستاخ آ، جيڪو مولا امام زين العابدين جو گستاخ آ، امام باقر جو گستاخ آ، امام جعفر صادق جو گستاخ آ، امام موسيٰ ڪاظم جو گستاخ آ، هي جيڪو اصحاب نبي سائين جي اهل بيت جو گستاخ آ، لعنتي آ، جهنمي آ، اهڙي نموني سان جيڪو محمد جي سهورن ۽ نياڻي حضرت صحابه جو گستاخ آ، اهو به لعنتي آ، جهنمي آ، اسان ديوبندين وٽ جمعيت علماء اسلام وٽ هڪ اک صحابه ٻي اک اهل بيت. جاڳو، سياڻا ٿيو، مان ٻانهون ٿو ٻڌان، مان ابوبڪر عمر جو. منهنجا مائٽ ناهن، نه رند هن نه جتوئي هن، نه بروهي هن. نه ٻي قوم جا آهن. مون کي رب محمد جو قسم آ، ابوبڪر، عمر مٺي محمد جي گهر جا ڀاتي آهن، جنهن جي گهر مان محمد گهوٽ ٿي نڪتو. حضرت عمر جو مديني جي مير جي نواسن سان پيار هو. جڏهن ايران فتح ٿيو، ايران جو فاتح سيدنا عمر فاروق آ، چئو نه سبحان الله. عمر فاروق عمر فاروق فاتح ايران شام فاتح شام فاتح ايران هاء خدا جي ذات جو قسم حضرت عمر جڏهن ايران جي شهنشاهه جون ٻه نياڻيون اما بي بي شهربانو اما بي بي ڪسبانو مال غنيمت ۾ آيون ٻڌو ٻڌو آيون هي ڏسي ڪري ماڻهو پيا چون ته عمر پٽن کي پرڻائي عمر کي پٽ به ها عمر سائين کي پٽ به ها. الله اڪبر الله اڪبر هر ڪو به ائين چئي پٽن کي پرڻائيندو مان جلدي ختم ٿو ڪيان ٽائيم پورو آ توجه ڪيو آخري ڳالهه آ دوستو واه اي ماڻهو پيا چون ته عمر پٽن کي پرڻائيندو ٻڌو لاڙڪاڻي وارو اسان جي هڪ اک صحابه ٻي اک اهل بيت اسان ٿا چئون صحابه کي نه مڃو، ڀل نه مڃو، نه مڃ، نه مڃ، تنهنجي مرضي آ، پر اچ، اچ علماء ديوبند جو قرآن ٻڌ، قرآن مان صحابه جو شان، اهل بيتن جو شان ٻڌو، اڄ دلبر ديوبندي عالم قرآن ٻڌائڻ آيا اٿئي. دلبر ديوبندي عالم جو قرآن ٻڌائڻ آيا اٿئي، شرڪ ڪفر کان دور ڪري ايمان بچائڻ آيا اٿئي. شاعر ٿو چئي ته ٻڌو ٻڌو زور جي ميندي ناهي، حق ۽ باطل ظاهر ٿيندو آ قرآن ٻڌڻ سان آهي. ٻڌو ٻڌو هي زور جي ميندي ناهي، حق ۽ باطل ظاهر ٿيندو آ قرآن ٻڌائڻ سان ٻڌڻ سان آهي. خدا جي ذات جو قسم آ هي قرآن ٻڌو هن قرآن ۾ حق باطل ظاهر ٿيندو. مديني جي مير آمنه جي لال امام الانبياء صلي الله عليه وسلم جو سهرو حضرت عمر هيڏي به تڪي پيو هيڏي به تڪي پيو پٽ سمجهو ابو مان کي ٿو ڳولي بابا مان هيڏانهن ويٺو آهيان چئي نه مان توکي نه ٿو ڳوليان بابا ڪنهن کي پيا ڳوليو الله الله حضرت عمر چيو شهزادا ٿو ڳوليان بابا تو مون کان وڌيڪ ٻيو شهزادو ڪير 22 لک مربع زمين اسلامي مملڪت جو حڪمران آهي مڪي جيڪو مڪي کان وٺي ڪري شام تائين بيت المقدس تائين خدا جي ذات جو قسم منهنجي سهڻي عمر جي حڪومت نبي سائين جي محراب ۽ منبر تي مصلي تي نماز پڙهڻ وارو سهڻو عمر صحابه پويان پڙهڻ وارو ڪهڙو عمر جنهن عمر جي پويان منهنجي مولا علي نماز پڙهي ڪهڙو عمر جيڪو مشورا ڏيندو هو حضرت علي سائين کي علي سائين عمر کي مشورا ڏيندو هو او جيڪو به فيصلو هوندو هو منهنجو مولا عمر آئي سڏ ڪري منهنجي مرشد علي کي چوندو هو هي مسئلو الله الله توجه ڪر هيئن ڏسي ڪري چوي ٿو پٽ مان توکي نٿو ڳوليان شهزادا ٿو ڳوليان بابا مون کان وڌيڪ ٻيو شهزادو ڪير الله الله آئي ان به سائين جي ان سهري عمر چيو پٽ ان شهزادن کي ٿو ڳوليان جنهن جي چپن تي مديني جو مير چميون ڏيندو هو جنهن کي محمد ڪلهن تي کڻي گهمائيندو هو جنهن جي لاء نبي سائين فرمايو سيدا شباب اهل الجنه الحسن والحسين. جنت جي جوانن جا سردار، منهنجا ٻچڙا حسن حسين. الله الله مولا علي کي چيو، منهنجي سهڻي عمر، او سهڻا علي، آهن به شهزاديون، سونهن به شهزادن کي ٿيو، پنهنجن پٽن جو نڪاح پڙهه، مان عمر شاهدي ڏيان. واه سهڻا علي، تنهنجو عمر سان پيار، صحابه آل بيت جو پاڻ ۾ وڏو رشتو هو، وڏو پيار هو. حضرت علي شير جلي، حق جي ولي، حيدر شير ببر چيو، سهڻا عمر، محمد ڪريم جي مصلي تي تون ويٺو آن، منهنجن پٽن جو نڪاح تون پڙهه ته مان علي پاڻ شاهدي ٿو ڏيان. علي شاهد ٿيو آ. حسن حسين جي نڪاح جو شاهد منهنجو سهڻو علي نڪاح پڙهڻ وارو عمر. او دوستو! الله جو نالو اٿو، صحابه سان محبت ڪيو. مديني جي مير امام الانبياء فرمايو، الله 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 في اصحابي لا تتخذوهم من بعدي غرضا فمن احبهم فبحبي احبهم. الله کان ڊڄو، الله کان ڊڄو، الله کان ڊڄو، منهنجي صحابه کي گاريون نه ڏيو. دوستو! مان توهان کي عرض ڪرڻ آيو آهيان.